وهو الضريح عدكي دواها الكيل عدكي دواها الكيل عدكي لسوى الضريباها habeenkii xalay mid ka mid ah howlasha ugu weyn magaalada Boorama waxaa lagu qabtay munaasabad si weyn loo soo agaasimay taas oo ujeedadeedu daarnayd in beelaha barcafaan ay taageero ugu muujin lahaayeen murashixiinta madaxweyne iyo ku xigeen ee xisbiga mucaaradka ee wadani munaasabadan ayaa waxaa kala soo qayb galay murashaxa madaxweyne ee xisbiga mucaaradka ee wadani murashaxa madaxweyne ku xigeen ee xisbiga mucaaradka ee wadani gudoomiyaha xisbiga hoggaanka sare ee xisbiga mucaaradka ee wadani madaxda dhaqanka wax garad siyaasiin haween dhalinyaro ugu horeyna wax cudubaayiya u kala dambeeyey madax dhaqameed siyaasiin waxayna si weyn u taageereen murashixiinta madaxweyne iyo ku-xigeen ee xisbiga mucaaradka ee wadani waxa weeye waxaan dhignay annagu dalti habar cafaar halkaasaan dhignay codkiinnu waa wadari codkiinnu waa halkee codkiinnu waa halkee codkiinnu se wadari maaha اللهم بلغت أنه هدان هاي وضياشي مات سياسي نيبة تلين أنه غفر يلواتر وضيك كومن هركاسا تردي دقني واسد على شيئي واميشي عنو تسميني واميشي غيرك عنو رري واميشي عن آيه أكسو غينو إنا إسبدل إيو وحمو غدا سمعيان واميشي عرمينا كهيرينو وانسوقنا نسيم كيننا sida la sheegay inaan guuleysanaynana waan ognahay ama gudoomiyaha iyo gudoomiye ku-xigeenka iyo gudoomiyaha xisbigaba ku soo dhawaada beelaha abar cafaan ee idiin soo guuray ee idiin soo degay idinkuna isaguna bismilla dhaha waxaanan idinkan rajaynaynaa inaad heli doontaan guuri nagari doontaan waxaan u tusmaynay wadani baan u tusmaynay maanta waa kuwaa jooga ديار سو مليين أن ما تعد كي نكون قولي سنو ديار سو مليين أن حسبك ودين سو صارنو ديار سو مليين أن كي نجح لنا سو دينو وحن لنا هاي نجا قدوما ما نجا قدوتين يد يوائين دل يرو قبضو أبويان ميل كستو أتكي جوكتان سو ملان عود كينا وائنين نكون بسنا حسب وطني وأنا أقول إن عدالته كأك أضيف أي سوق دومين أو كان كي نبدأ عن سوق دومين وعن فرين عدالة بسوق كارتين إلى بس هم على فني مجرب كتير جوتو أنا أقول إن سوق كورا وطني قول بيوت حسب وطني أنا تاجرته بيشا عبر عفان سو قول ماها واحد صور دويني dhammaan meelaha xabar cafaan ee sida mugeeye miisaan kale ugu soo biiray xisbiga wadani xisbiga isbeddel doonka xisbiga rajada shacabka dhammaantiin aad baan iigu mahadnaqayaa sannadkan isbeddelka inaga go'an sannadkan inaynu muuse ridno ayaa inaga go'an waxaan leeyahay musharax maanta codkaagii beelaha xabar cafaan way u dhammaystiran yihiin waana beel meesha ay raacdaa guushu ay raacdo waa beel meesha ay raacdaa guushu ay raacdo madaxweyne guushii waad haysaa beeshii habar cafaanna waad haysaa xafladdani waxay u taagan tahay isbeddel siyaasadeed iyo hoggaamiyeed oo ay fafaanihiisii caawayno halkan kuwiiba furayno la arko xafladdani waxay u taagan tahay soo celinta sharciga oo aad arkaysaan dowladda maanta madaxweyne biixi hoggaamiyeeyana sharcigii ka tallaabsadeen oo ay xidheen xildhibaano xasaanad leh iyo kuwo kaloo fara badan oo bulshada ka mid ah waxaan idiin rajaynayaa dhammaantiin in aynu farteenna ku bedilno xisbiga kulmiye oo ku fashilmay siyaasadda arrimaha gudaha dibadda wadajirka dalka iyo dhammaan wixii ay shacabku u igmadeen caawa waxaa farxad iyo ah in beesha idiyo isku dhan oo hadday dhaqan tahay haweenkii tahay dhallinyartii tahay inay caawa si toosa halkan isku raacaannay taageeraan xisbiga wadani markaa waxaan leeyahay waad mahadsantihiin waad mahadsantihiin xafladii ugu horreysay weeye xaflado badan baa la qaban doonaa laakiin tusaale ahaan baan xafladan u qabannay xafladan caawa culays badan baa la nasaaray waxaanse si gaara ugu mahadnaqayaa gudoomiye ku-xigeenka golaha wakiilada oo runtii
كوكونتي اود بدن بدن استعمالي ان حفلت هاو هولكا كسوراكا شو يلو شاري صبحي عم سلاكاني هولكا لنسيريو لكن عقبت بدن تيت علي حفل جبريل بن مارنكايا وعلاي هل مر هل صحابي يو دومي كريكا كولها وكلا اسبتو دونكا سوالا سيد عدوك تهين وحاي نقا حيران حلدوان كي بيشا حلدوان هذا حلدوان كمين محمد عبيب وحايدونا مرق مدونا شالي او سلطان عبد الرحمن مع جامع دول ومدحوين الا كل ميي او كلاهد ليي عريك محمد عبيب انتي ومدحتوية الجوغي وحاسيف حون لو قلي قريقي حلدوان محمد عبيب ولاشي او عيدا اريو لو ديري وعرورتي يا جوريجيبا آد يا آد لو حمي يا لو سلطانك مدحوين على شوق يا دع على سمي وحاصر ده وحلا سمين يا أنا قال إنك إيه يا لكن ما عبرتين أو تقو سرتين أو تقرقو سرتين ما أمركين دولة بكل مية وعقلن فريا والكل يجوين هاي لكن الناس وحتى جواب الدورة مسرحين تا يا مدحوينة هداتين اوديال هداتين هبلو وين بلماينا وغور غاوان هادلكيدنا والا كوبا ان كبدن بين ود هادلينا ودردارمينا بلنتين نوا اسبدل دان عبد الرحمن جامع دول سيده هرب الله شيغي سو شلي لا جوغا ايا محمد ابي ولاشي غريغيدي لوو داتاي يلو اون وار لو سيدن غريغيدينا لخداي وانو امبارينا حق درر اي وحي ودان ووحي نقبانك وقاني بيالكاستا او قبلك كلهم سمرون يا عيسابا قبل قوذي وحي قارين إنا إنا فرتو هذا دبو ايدين وحانا هذا سونا وين ايا بيش حبر افان اي عاو هل كان كم موجيي إنا يتاقيران ويعودكو وقصيان مشرح مدح وين يو مشرح كلهيينكا إن شاء الله كوشنا ولقاري دورا وينكو قوليسا دورنا وحن لسو السينة يا مدنى عبد الرحمن يا مدنى محمد عريبا ورقنا بوسيقوا سيديد غلويا تطبع حبر أفانا مكدورنا ومكاهين يا مال عصر سيديد أسان نهي سيدة رشا خساعين ومانو معي تطور حبر عفار ماشي جيران ايو مجورتي كده بوسو رجيران حسب قواداني وحو دمان تاغير ياشا قصو بير يمو جدا ودياري انو سيو فرصد اي كاقا قيب قاتان اسبدلك حسب قواداني وحو ان شاء الله تعالى وتاغن يهي بالوين تهبر عرفان إن أي تاجران أو أي لسان حسب قوتني أد إيا أد بانو يدكم هذا قلنا وارد سودو وين هنا إلهي ذكين وانكول يسنتونا بشري وهاي كلام حصية إن أي كم ده هاي بالي أساسي حسب قوتني وذا يشي أساسي ويشو قولي وهكذا ورقة بتان أنا ورالكي محمد علي عبدي إلى الله
مشرحين تمدحوينها حزبك وطني وهنو كلون هاي مشرحين تمدحوينها أرككا أرسيا صديقكا كلون هاي مشرحين تسوماني لان اسبدل دونك شعبك سوماني لان مانتا اسبدل مدوري اسبدل ربا حكومة فشلنتي اكو فشلنتي هو قامين تضل عبد الرساق عمر معدوليو تلفشن كسي بي بورما كانوا بريمير ولد لعب ودر صاحب كذا وهو أديه مال كستا كوب يحب يلاش ودر هنا لقى قصود در مال والبا كم عمله أكون كذا يكار كذا بريمير بانك لسه دكمانته أو كم عارف يكون هرمري نلاش هذا نقاله بريمير ولد.